الصلوة والسلام عليڪ يا رسول الله الصلوة والسلام عليڪ يا نور الله الصلوة والسلام عليڪ يا رسول الله السلام عليڪم ورحمة الله وبرڪاته آئون آهيان قادري صدام حسين واه دستگير تنهنجو ڪرم واه دستگير تنهنجو ڪرم المدد يا غوث اعظم دستگير المدد يا غوث اعظم دستگير عظيم الشان يارهين شريف ماهوار يارهين شريف 5 جون 2023 بروز سومر اچڻ جو هنڌ شڊڙ ڪالوني ميرپور ماٿيلو خصوصي خطاب لاجواب، جلالي خطاب پيريء طريقت رهبر شريعت پير سيد مرشد عبدالقادر شاهه جيلاني بادشاهه درگاهه عاليه ديس سو شريف وارا ڪرڻ فرمائيندا. صاحبزاده خصوصي خطاب پيريء طريقت رهبر شريعت پير سيد غوث محمد شاهه جيلاني بادشاهه ڪرڻ فرمائيندا. اوهان دستگير جي مريدن کي، عاشق رسولن کي ۽ عقيدمندن کي دعوت آ، گهڻي کان گهڻا شريڪ ٿي ڪري ثواب دارين حاصل ڪندا. پاران قادري تحريڪ ميرپور ماٿيلو. پاران قادري غلام مصطفيٰ گپول صاحب قادري سردار حضور بخش بوزدار. يا لوچ ته جلدي ڏي مون کي دستگير جو ديدار ڪرائجان. ياد رکي ڇڏيو، دستگير ۾ اهي ڪافي پاور آهن، مشهور واقعو آهي، جي نه مڃيو 9 سال نه ڪجان. خدمت ڪري ڳالهاء. ڪاڏي ويو رستم قادري ڪاڏي ويو رستم رستم. 5 بجي جو ٽائيم اٿئي. هڪ بجي ڏيڍ بجي ڏنو اٿو. هي جيڪڏهن گل منجهند کي اڍائي بجي ڏي ها ته هي سارا ماڻهو. نٿو ٿئي ته 10 ٿيا ٻئي جماعت مست لڳي پئي آ الحمدلله هٿ مٿي کڻي.